پاکستان ءُ چین ءِ اقتصادی کمک ءِ نوکیں دور بندات بیتگ۔ پاکستان ءُ چین بیپار، ڈیجیٹل معیشت، صنعت ءِ اشتراک ءِ واستہ اکنامی ہیڈ کوارٹر جوڑ کنگ ءِ جار جتگ۔ سی پیک منصوبہ ءِ سوبمندی ءِ سرا ملکی تاریخ ءِ اولی رند ءَ چین ءِ 52 باسکی مزنیں سطح ءِ کاروباری ڈل سر بیگ بندات بیتگ۔ مزن وزیر شہباز شریف یک روچی گلگت ءِ تر ءُ تاب کنگ ءِ واستہ سر بوتگ۔ اے نیام ءَ صوبائی گورنر گلگت بلتستان سید مہدی شاہ ءُ نگراں وزیر اعلیٰ جسٹس ریٹائر یار محمد ءَ آئی ءَ وش اتک کت۔ اے موہ ءَ اعلیٰ حکومتی حکام ءُ دمگی انتظامیہ ہم موجود بوتگ۔ جیکب آباد ءَ خسرہ ءِ نادراہی خطرناک حد ءَ شنگی، 1.5 سالیں معصوم زہرا ہما کہ گوستگیں 15 روچ ءَ چہ زندگی ءُ موت ءِ کشمکش ءَ مبتلا بوتگ، علاج ءِ نیام ءَ بیران بیتگ۔ کہول ءِ مردم ءِ ردا زہرا تشویشناک جاور ءَ پیسر ءَ سکھر چلڈرن اسپتال ءَ سر کنگ بیتگ۔ کراچی بار ایسوسی ایشن مروچی بیوکیں سالانہ گچین کاری یک رندے پدا معطل دارگ بوتگ اَنت۔ بنشون ءِ گوشگ اِنت کہ الیکشن کمشنر عبدالستار ایڈوکیٹ ءَ درستیں بیلٹ پیپرز واتر زرتگ اَنت۔ بیلٹ پیپرز پولنگ اسٹیشن چہ ڈن برگ ءِ گمان درشان کنگ بوتگ۔ بنجاہی وزیر ریلوے حنیف عباسی ءَ چہ ایران ءِ سفیر برائے پاکستان ڈاکٹر رضا امیری مکدم ءَ گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ پاکستان ءُ ایران نیام برادرانہ سیادی گیش جوڑ کنگ ءِ عزم درشان کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ ایران نیام ءَ ریلوے رابطہ ءِ سرا گپ کنگ بیتگ۔ پاکستان ءِ دری کارانی وزیر ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ، امریکہ ءَ ایران زوت کال بند ءِ گمانی، پاکستان یک ترمپے آپ ہم دزی کت نہ کنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ گوشگ اِنت، مروچی معرکہ حق ءَ سالے سرجم بیتگ۔ 5 مئی ءَ دری کارانی وزیر ءَ معرکہ حق ءِ سرا سفارتی کور بریفنگ داتگ۔ تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ، معرکہ حق ءِ سوبمندی ءِ واستہ پاکستان انٹیلیجنس ءَ پہ وھد ءَ کاروائی ءُ درست معلومات ءَ اہم کردار ادا کتگ۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ محسن نقوی ءَ گوشتگ، جنگ ءِ نیام ءَ دست کپتگیں ایڈوانس معلومات سرجم ءَ درست ثابت بوتگ اَنت۔ اقوام متحدہ ءِ وانگ ءُ زانگ، سائنسی ثقافتی ادارہ یونیسکو ءَ سندھ ءِ سئے ہاسیں تاریخی قلعہ میان استمانی ثقافتی ورثہ ءِ ابتدائی لڑ ءَ ہوار کتگ اَنت۔ یونیسکو ءِ پاکستان ءِ نمائندہ ءِ نیمگ ءَ چہ جارانک شنگ کنان ءَ متعلقہ حکام ءَ اے پیشرفت ءِ درگت ءَ سرپدی داتگ۔ باندا بزاں 8 مئی ءَ پاکستان ءِ واستہ I am F وامانی پروگرام درچ ءَ دیمی قسط منظور بوتاں۔ بنشون ءِ ردا وامانی منظوری ءِ واستہ I am F chief executive board ءِ دیوان باندا لوٹ کنگ بوتگ۔ اے درگت ءَ پاکستان ءِ واستہ 1.2 ارب ڈالر گیشیں منظوری ءِ گمان اِنت۔ ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو ءَ گوشتگ، قومی دفاع ءَ پاک فضائیہ ءِ کردار تاریخی اِنت۔ معرکہ حق ءَ پاک فضائیہ ءَ دشمن ءَ جوانیں پسہ داتگ۔ ایئر ہیڈ کوارٹر اسلام آباد ءَ معرکہ حق ءِ یک سالے سرجم بیگ ءِ درگت ءَ مراگش ءَ تران کنان ءَ ایئر چیف ءَ گوشتگ، پہلگام فالس فلیگ ءَ پد پاکستان ءَ ہندوستان ءِ غیر جانبدارانہ پٹ ءُ پول ءِ پیشکش ہم کتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، کجام ہم ہترہ ءِ پسہ راجی قوت ءَ گوں دیگ بیت۔ پاکستان ایمنی ءِ واہشمندی، بلے وتی سلامتی ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ معرکہ حق ءِ یک سال سرجم بیگ ءِ سرا اسحاق ڈار ءَ وتی کلوہ ءَ گوشتگ، مروچی قومی تاریخ ءِ یک فیصلہ کن بابے۔ اسحاق ڈار ءَ گوشتگ، اے معرکہ حق ءَ قوم ءِ اتحاد درستاں مستریں طاقت ثابت بوتگ۔ وہدے قوم متحد بیت، دنیا ءِ ہچ وڑیں طاقت مارا داشت نہ کنت۔ جیکب آباد تھانہ گھڑی کیرو ءِ حد ءُ بند سیرواہ ءِ نزیک تیرگواری ویل ءَ مردمے بیران، پولیس ءِ ردا ناشناسیں ملزمان ءَ تیرگواری ءَ پد ویل ءِ جاہ ءَ چہ تچگ ءَ سوبمند بوتگاں۔ پولیس ءِ گوشگ اِنت مقتول ءِ پجار حبدار عمرانی نام ءَ چہ بیتگ، جبکہ لاش تعلقہ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ سینٹ پیٹرک ہائی اسکول ءِ 165می سال سینٹینیل سیفائر ری یونین ءِ مادر علمی تقریب ءَ شرکت کتا۔ سروزیر سندھ ءِ آمد ءِ سرا اسکول ءِ چیئرمین آرک بشپ بینی ٹریوس، پرنسپل فادر مایو ءُ اے دگہ شخصیات ءَ آئی ءَ وش اتک کتگ۔ سانگڑ ءَ پیشی نیام بندیگ ءَ آمیدگس ءَ وتی گٹ برتگ، وتکشی کنگ ءِ کوشش کتگ۔ سانگڑ ءَ آمیدگس ءَ پیشی نیام ءَ دزی ءِ کیس ءِ ملزم ءِ نیمگ ءَ مبینہ وتکشی ءِ گامگیج ءِ سرا ڈاہ ءُ شور بوتگ۔ ہالانی ردا عبدالمجید خاصخیلی نامیں ملزم گوستگیں 5 ماہ ءَ دزی ءِ کیس ءَ دزگیر بوتگ۔ کشمور ءَ پولیس ءَ مزنیں کچ ءَ کاروائی کنان ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ بدنام زمانہ ڈنگ منظور عرف منو بھلکانی ہلاک کتگ۔ پولیس ءِ ردا مقابلہ ءَ ملو بھلکانی ہوار دو دگہ ساتھی ٹپی بیتگ، جبکہ بازیں ملزمان فرار بیگ ءَ سوبمند بیتگاں۔ تمپ ءَ دینی مدرسہ ءِ حق ءَ جے یو آئی ءِ صوبائی جار ءَ پد دربندیں ہڑتال کنگ بیتگ۔ زہرشانی ءِ سبب ءَ بازار سرجم ءَ بند بیتگ۔ جے یو آئی ءِ نیمگ ءَ چہ روانک کشگ ہم بیتگ۔ روانک ءَ مدرسہ ءِ استاد، نودربر ءَ ہوار پارٹی ءِ راہشون ءُ کارکناں مزنیں کچ ءَ بہر زرتگ۔ کراچی ءَ 24 کلاک ءِ نیام موسم گرم بیگ ءِ پیشگوشی کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ مروچی گیش ءَ چہ گیش درجہ حرارت 36 ڈگری سینٹی گریڈ داں بیتگ۔ کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 26.4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔